الله رسول الله یا حجت الله علی خلقه یا حجت خلاخل یا حجت الله یا حجت الله علی خلقه علی خلق یا سیدنا و مولانا یا سیدنا مولانا انا توجهنا و استشفعنا تشنانا و توسلنا و توسلنا بک الی الله بکلنا و قدمناک و قدمناک بین یدی من بین یدین بین بین یدی بین یدی بین یدین حاجاتنا تاجاتنا حاجاتنا حاجاتنا